درد کشالے بھوڳ آیاں، ہݨ خوف کیہاں میں کھاواں، کیوں گھٻراواں۔ سݨدا ہامی لوک ہن آہدے ماواں ٹھڈیاں چھاواں، کیوں گھٻراواں۔ میکوں پا جھولی، ہݨ ݙے لولی، میں نندر کراں سو جاواں، کیوں گھٻراواں۔ شالا ماء بݨ پووے، پچھے تاں خیر ہے سائیں۔ سپیکر وچ اعلان تھیندے کھڑا، ملدے ای موت دا ہوکا۔ تیݙا ہمسانہ تیݙا رل وسدا، ٹر ڳئی یار رتوکا۔ کیوں ظالم بݨ ودا ظلم کریندیں، سݨ گھن ظالم لوکا۔ درویش کوں کل دی کل کائنی، کھڑا ݙیندے ای حال اڄوکا۔ سپیکر وچ اعلان تھیندے، سݨ ٻاہندیاں یار آوازاں۔ فلانا شودا فوت تھی ڳئے، لحظے بعد جنازہ۔ ودے موت دے کئی مارے ہوندن، زخم تھی ویندے تازہ۔ درویش اے منظر اصلی گھر دا، نہ ہے موری نہ دروازہ۔ ایں نیلی چھت دے سائے تلے کئی گزرن لوک ہزاراں۔ ہن وقت دے شاہ سرتاج شاہانہ، لا ٻاہندے ہن درباراں۔ کن تخت ڳیا، کتھ بخت رہیا، ونڄ بݨیاں یار مزاراں۔ درویش خاک جو ہن، ونڄ خاک تے خاک دے نال گزاراں۔ ہک وقت آسی انسان اتے گزران جݙاں غستان ہوسی۔ ہوسی بند کوٹھی گپ اندھارا، نہ سوجھلے دا سامان ہوسی۔ ہوسی رات اندھاری توباں زاری، نہ ݙینہہ دا کوئی امکان ہوسی۔ نہ دھمی دھمسی درویش اتھاں، نہ ملاں دی اذان ہوسی۔ عزرائیل نال ہم کلام تھئے ہیں سائیں، میݙی شاہکار نظم ہے، وݙے اللہ کنے زاری ہے۔ بس اللہ رحم کرے۔ اچھا، ہاں، سݨاؤ۔ ݙکھیں بھریا یار جہان ہے، نہ سکھیا راہسی کوئی انسان ہے۔ بندہ ہووے جیجھاں سکھیا، آخر ہک ݙینہہ تھیسی ݙکھیا۔ ݙکھاں نے نہیں لڳدا پتہ، ݙکھیا روندے ݙکھ دا تتا۔ ݙکھاں تھیندن یار سراندی، ݙکھیں توں کئی جان نہیں واندی۔ ݙکھیں وچ آ جیڑھا پھتھا، موت کنے پیا ہمی چھتھا۔ عزرائیل آ رخ ݙکھلایم، ملک الموت دے نال الایم۔ پہلے ولایم یار سلام اے، پچھے تھیاں ہم کلام اے۔ فرشتہ ہیں توں اللہ والا، میکوں ݙسدیں ڈھیر اٻالا۔ میکوں پتے عزرائیل ہیں توں، ٻہوں سنگ دل تے کوڑیل ہیں توں۔ تیݙے ذمے ایہو دھندے، ماری ویندے جیندے بندے۔ تیݙی ڈیوٹی ایہا ہے۔ تیݙے ذمے ایہو دھندے، ماری ویندے جیندے بندے۔ مارݨ دا کوئی ݙا آندئی، 360 جو دا آندئی۔ کوئی جھڳا رشتے دار وی نوی، کہیں دے نال پیار وی نوی۔ کیجھیں ودا کم کریندیں، نکڑے ٻال معصوم مریندیں۔ ݙیہدیں پیو ماء ہک کرلاندا، ہاں کوں جھوٻلا نوی آندا۔ روار تے تیکوں آندین چساں، چا ٹکریندیں چڑھجاں بساں۔ بندیں توں جو بھری لاری، نیں بچیندا ہک سواری۔ کہیں دا نوی ترس جو آندا، ویڑھا تھیوے توڑے واندا۔ کہیں توں نویں محض جو ٹلدا، چا وسمیندیں ݙیوا ٻلدا۔ نہ کوئی حد ہے نہیں کوئی ٻنا، توں آن بھنیندیں چوݨواں ڳنا۔ ستویں اسمان کر لہندیں کم دا۔ نہ کوئی حد ہے نہیں کوئی ٻنا، توں آن بھنیندیں چوݨواں ڳنا۔ مس لہندے نوجوان مریندیں، پیڑیں دے پہلوان مریندیں۔ کوئی نہیں چاہندا تیݙی داب اے، توڑے ہووے خان نواب اے۔ جیجھاں ہووے عالم جید، شانیں والا توڑے سید۔ نیک و بد کوں توں نیں رکھدا، ہر کوئی ذائقہ موت دا چکھدا۔ کل نفس ذائقۃ الموت۔ تیݙا رہ ڳیا ایہو دھندا، بھوئیں تے بچسی ہک نہ بندہ۔ عزرائیل کوں غصہ لڳ ڳئے۔ اے ٹنڈݨ میکوں سدھا نہیں ڳیا آکھݨ کئے۔ ہݨ جواب ہے سائیں، آہدے آپ پئے ہیں عزرائیل جواب۔ غصے نال عزرائیل الایا۔ عزرائیل کوں غصہ آیا۔ ڳالھ تاں سݨو اے آدم ڄایا۔ اکھیں بھالاں کتھے آدم، خلق دا بابا انبیاء اعظم۔ نوح کتھے آدم ثانی، فانی جڳ دی ہر شے فانی۔ کتھے دارا کتھے سکندر، سب ونڄ ستن بھوئیں دے اندر۔ لڳا ونڄ توں وچ غستان ہے، عقل تھیسا اتھ حیران ہے۔ ڳݨ نہ سڳسیں توں تاں قبراں، پچھے پوسنی میݙیاں خبراں۔ میݙے کول فرشتے یارا، جیندا جانی ہوندئی وارا۔ رب the order میں تے سخت ہے، نمی ݙیہدا ویلھا وقت ہے۔ ازلوں ہوندی حکم ربانہ، میݙا ہیوی محض بہانہ۔ تیکوں ݙساں ڳالھ اصولی، اوئے توں ہیں کیرھے باغ دی مولی۔ تیکوں ݙساں ڳالھ اصولی، توں ہیں کیرھے باغ دی مولی۔ تیں توں چنگ چنگیرے مر ڳئے، تیݙے وݙ وݙیرے مر ڳئے۔ ہک ݙینہہ تیکوں آن ݙسیساں، تیݙا روح وی آن کڈھیساں۔ ملکیں دے سلطان مریناں، رستم جئیں پہلوان مریناں۔ جیجھاں ہووے ٹپݨا نچݨا، میݙے ہتھوں محض نہیں بچݨا۔ قاتل دا کڈھ گھنساں پتا، ظالم مرسیا تھی کے چھتا۔ قاتل دا کڈھ گھنساں پتا، راشی مرثیہ تھی کے چھتا۔ اللہ بھاویں مرے نی چھتے تھی کے۔ ݙوہڑا ہے سائیں۔ جیڑھا نطفہ نامعلوم ہووے، اوندی اکھ اچ معاذ حیا کائنی۔ جیڑھا راشی روز حرام کھاندے، اوں دل وچ خوف خدا کائنی۔ جیڑھا محشر دا انکاری ہے، اوئے مر ویسوں مٹی کھا ویسوں کتھاں۔ جیڑھا محشر دا انکاری ہے، دوزخ دی سجدی بھا کائنی۔ درویش جیڑھا منکر پاک قرآن دا ہے، اوندی جنت وچ کوئی جا کائنی۔ خونی دا کڈھ گھنساں پتا، راشی مرثیہ تھی کے چھتا۔ کمینہ جو کردار دا گندا، جڑ جڑ مرثیہ ظالم بندہ۔ ݙیکھݨ دی نہیں ہوندی لاش ہے، بندہ ہوندے جو بدمعاش ہے۔ درویش ہݨ مکدی ڳالھ مکینداں، تیں توں نہ کوئی راز لکینداں۔ درویش ہݨ مکدی ڳالھ مکینداں، تیں توں نہ کوئی راز لکینداں۔ رب کوں ہا محبوب پیارا، مدنی رب کوں ڈھیر پیارا، اوندا ہی جیں ݙینہہ ہا جو وارا۔ در مدنی دا توں ہیں کتا، ونڄ ݙیکھ مدینے مدنی ستا۔ اللہ ہر کہیں کوں مدینہ ݙکھاوے، روضہ رسول۔ ونڄ ݙیکھ مدینے مدنی ستا۔ قیامت دی خاص دلیل ہے، ناد پھکیسی اسرافیل ہے۔ 20واں سپارہ ہے، فی یوم کان، ویوم ینفخ فی الصور۔ صاد نال ہے، میݙا فرشتہ اسرافیل بگل منہ تے رکھی کھڑے۔ میں پچھیا کہ سائیں، اے تاں گستاخی آ، معاف کریسی اوندی مخلوق آ۔ تیݙے امر دے وچ پابند کھڑے۔ ہݨ آکھس کیوں نہیں آہدا، پرے ہے وعدہ۔ بے فرمان اولاد ہے پیو دی، نہیں قدر ریہا کوئی ماء دا، پرے ہے وعدہ۔ بھل ڳئے درویش میں قول جو کیتے، نہ جاں پٹھݨے مریم زادہ، پرے ہے وعدہ۔ میں حکم ݙیساں، اے عمل کریسی، نہ لڳسی ٹائم زیادہ، پرے ہے وعدہ۔ اے کائنات دا نقشہ مٹ ویسی۔ ہاں۔ اسرافیلی ناد جاں وڳسی، ہاں، کائنات دی کائی چیز نہ بچسی۔ کݙاں وی تساں، اے تہاݙی عمر کیا ہوسی ماشاءاللہ؟ سن 28 دی پیدائش ہے، اللہ ڄاݨے، میں تاں زید المیعاد ہاں۔ بھٹو صاحب ݙساں ڳئے سن۔ 72 تے 19، 80 کاں۔ اچھا۔ اساں اوں ویلے دے ہیں جیلے اے چولا ہا تے ݙیڈھا ہا، نہ قمیض ہائی تے نہ اے ستھݨ ہوندی ہا۔ ہݨ وی تہاݙا چولا ݙیڈھا ہے۔ پٹکا اے پیا ماشاءاللہ۔ ترائے شاہیاں اساں ایں جاں ݙٹھی ٻیٹھے انگریزاں دیاں۔ ہݨ تاں لاچے ٻدھی ٻیٹھے۔ ترائے شاہیاں؟ ہاں، ہک روڈ ہا پہلے۔ اچھا۔ پچھے مائی ہائی ملکہ وکٹوریہ، اوندے ڳتھ ہائی روپے تے۔ اچھا۔ پچھے ہا جارج پنجم، پچھے پاکستان بݨ ڳئے۔ اچھا۔ ہاں، ترائے شاہیاں۔ اے جیڑھا کوڑے خان واقعہ تھئے، اے گری صاحب والا برما۔ ہاں، ایندا کیویں ہے تھوڑا؟ او پچھے پچھے اوں ویلے تمندار ہی پہلے ایندی کوڑے خان دی ہائی۔ اچھا، کوڑے خان دی ہائی؟ ہاں۔ او آہدن پرو انہیں دی ہائی؟ نہ۔ اچھا۔ پچھے کوٹ والے ولا ݙتی نے۔ اچھا۔ او گری صاحب جو آئے انگریز، ہاں۔ بس ایں پچھے بلوچکی ہائی۔ اوکوں مکھی شکی مارے، پچھوں ڈھکی چا ٻدھس۔ پچھے سوچ آئی، اس ڳالھ والی ہے، روہ اچ گھن ڳئے۔ پچھے اوندی خدمت کریندے رہن، فوج آ ڳئی ہے۔ پچھے کوئی آہدا میں منجوٹھا تھینداں تے کوئی آہدا کہیں نہیں آکھیا اساں کسرانیاں۔ بس پچھے او ایویں آہدن۔ اصل واقعہ کیا؟ واقعہ؟ اے پتہ کائے نہیں۔ او آہدن کہ سید کوں ماریا سی۔